مرچی مارا دو روچی ما ادا نشتگاں، ما یک ہڑتالی کنگا آں، احتجاجی کنگا آں کہ مئے لہتیں ڈیمانڈز ہستاں یا لہتیں مئے گپاں کہ ما دیما آرتگاں کہ وائس چانسلر اور پرو وی سی ایشاں گوش بداراں۔ مئے اولسر گپ ہمیش انت کہ مئے ایچ او ڈی آئی، مئے آئی ڈیوٹیانی سرا چہ دور کنگ بوتا اور آیا ایچ او ڈی ءِ ساتھ ساتھ آ ایگزامینیشن کنٹرول سیل ءِ بھی مطلب مینجمنٹ بوتا، کنٹرول سیل ءَ بھی گون بوتا۔ آئی دوئیں اتھارٹیز آئی ءَ چہ پچ گرگ بوتگ یک شارٹ نوٹس یا مطلب آرا ایچ او ڈی گری ءَ چہ در کنگ بوتا اور آ ایگزامینیشن کنٹرول سیل ءِ چارجز بھی چہ آئی ءَ چہ زورگ بوتگاں۔ نوں ما اے جست کتا کہ اے وجہ چی بوتا، ریزن چی بوتا کہ یک شارٹ نوٹس یا تو صرف مئے ایچ او ڈی ءَ گوں اے وڑ کتا۔ مارا جواب ہمے دیگ بوتا کہ یک ایچ او ڈی بھی یا پی ایچ ڈی ہولڈر بھی بی۔ آیا اے پی ایچ ڈی ہولڈر صرف کمپیوٹر سائنس ڈپارٹمنٹ ءِ واسطہ ایں؟ گڑا باقی وتی ڈپارٹمنٹاں چون کنے؟ اور میگا دگہ بھی مسئلہ باز اتکا دیما۔ میڈم بوتا، میڈم شہربانو ایں، سر شہباز ایں، سر دلاور ایں، آیانا شوکاز دیگ بوتا، آیانا گوشگ بوتا کہ شما بیائے وتی جسٹیفیکیشن بدے، یک انچیں گپے، یک انچیں چیزے کہ آرا ہچ وجہ ہی نیستی۔ صرف گپ ہمے بوتا کہ آ یا روچی یک گیدرنگ وت وت ما وت نشتگا، نوں آیانا ہمے گوشگ بوتا کہ شما یونیورسٹی خلاف روگا ئے، پروپیگنڈا کنگا ئے، شما یونیورسٹی خلاف گپا ئے۔ جبکہ اے وڑیں چیز ہچ نہ بوتا، آیانا شوکاز دئیگ بوتا، آ ڈسٹرب کنگ بوتگاں، آیانا مینٹلی ٹارچر کنگ بوتا۔ اور ما کہ ادا نشتگاں، بازیں انچیں اسٹوڈنٹ آں کہ آدگہ ڈپارٹمنٹ ءِ، بوٹنی ءِ، انگلش ءِ، ایجوکیشن ءِ، آیانا باقاعدہ ٹیچراں تھریٹ کتا، آیانا دھمکی داتا، شمئے سیشنل مارکساں کاٹاں، شمارا یونیورسٹی چہ در کننتیں اور اشانی گوما منندے، اشانی پروٹیسٹ ءَ گون مبے گوں۔ اور اے یونیورسٹی ءَ کہ مرچی 4 سال ایں، تننگتی تک اشرا نہ پرماننٹ ایچ او ڈی استیں، نہ اشرا یا پرماننٹ ٹیچرے استیں۔ گڑا مطلب آ کنگ چی لوٹگایاں؟ تننگتی آئی یک رجسٹرار پہ وتا اپوائنٹ نہ کتا یا پرماننٹ رجسٹراری نہ داشتا۔ تننگتی اشرا یک سنڈیکیٹ باڈی نیستیں کہ یونیورسٹی واسطہ یک فیصلہ کت بکنتیں۔ اور ما احتجاج ہمے واسطہ کتا کہ مئے ایچ او ڈی واپس ایچ او ڈی بوگ بہ بی اور ہرچی کہ چارجز چاہے دور کنگ بوتا، چاہے چہ پچ گرگ بوتا، چارجز آرا واپس دیگ بہ بنتیں۔ اور ایز پر دی آ گوشگ کہ رولز حسابا کہ پی ایچ ڈی ہولڈر بہ بیتیں۔ اور سر شہباز صاحب کہ ساری انگلش ایچ او ڈی بوتا، آئی جاگہ آرا دور اش کتا، یک میڈم ایچ او ڈی اش کتا۔ اور آیا آ میڈم پی ایچ ڈی ہولڈرے؟ آ پی ایچ ڈی ہولڈرے بھی نہیں۔ اور آ سر شہباز گیشتر ایکسپیرینس استے آرا، یا سر سفر کہ آ ڈپارٹمنٹ توکا چاہے گیشتر ایکسپیرینس استے، بلے اے درا صرف یک وتی پرسنل ریزن بنیادا کنگ بوتگاں، یک انچی اللاجیکل گپے کہ مارا گوشگ بوگا کہ شمارا پرو وی سی ءَ ما شمے ایچ او ڈی بنائینگا ایں۔ یک مطلب رول ءِ توکا اے وڑیں چیز نیستی کہ یک پرو وی سی پدا ایچ او ڈی کنگ بہ بی۔ اور اے گپ ءِ جند چو اللاجیکلی ساؤنڈ کا۔ اور اسٹوڈنٹاں باز دھمکی دیگ بوتا، باز ہبر کنگ بوتا۔ نوں ما لوٹاں کہ یونیورسٹی وتی مئے اے گپانی سرا یا مئے اے مسئلہ آں کمکے دیما بیاری، اشانی بارہ ءَ یک شریں فیصلہ بکن۔ ما ہما حد ءَ تک ڈنا نشتگاں، پروٹیسٹ مئے جاری ایں، جب تک وی سی مئے چیز گپانی سرا یک ایکشنے نہ زوری، یک شریں وڑے ءَ فیصلہ نہ کنتی۔ ما کمپیوٹر سائنس ڈپارٹمنٹ اسٹوڈنٹ ہوں، میں سیکنڈ بیچ منی اور منی سکس سیمسٹر چلگ ءَ۔ مرچی دو روچ ہمے بائیکاٹ چلگ ءَ اور ہمے بائیکاٹ اے وجہ ہیں، یک نوٹیفیکیشن تھا ایٹ اے ٹائم ہمے چیئرپرسن سر سعید صاحب عارف اور باقی ہمے ایگزامینیشن کنٹرولر بوتا، آئی ہمے دوئیں عہدہ ایٹ اے ٹائم زنگ بوتگا۔ اور اگاں عہدہ زنگ بوتگا، اما ہمے چیزا وتی بائیکاٹ کنگا ہیں، چے وجہ اشنی عہدہ زنگ بوتگا۔ اما ہمے گوشگا ہیں کہ ہم پی ایچ ڈی ہولڈر کارن نیما، ہر ڈپارٹمنٹ ایچ او ڈی بنت یا پی ایچ ڈی ہولڈر بہ بنت۔ اما گوشاں اگاں پی ایچ ڈی ہولڈر بنت، انگلش ڈپارٹمنٹ آ پی ایچ ڈی ہولڈر نہیں، اور آ بھی ایم فل آئی کرتا، اور ایجوکیشن آ بھی پی ایچ ڈی ہولڈر نہیں۔ تو چے وجہ ہمے سی ایس ڈپارٹمنٹ ہمے کہ چیئرپرسن آ چیز چینج کنگ بوتا۔ نوں یک اگاں ہما ہمے بچاراں یک ضدے مطابق بھی، یک کہ انائے مطابق بھی تے آ چینج کنگ بنتے۔ نوں ہمے بائیکاٹ جب تک ہما وقتاً چلی تے، جب تک کہ ہمے ایچ او ڈی ہستے، واپس آئی نوٹیفیکیشن زنگ واپس کنگ مہ بیتے، اور ہما کہ انگلش ڈپارٹمنٹ ایچ او ڈی ہیں اور باقی ایجوکیشن ہے، ایٹ اے ٹائم اشانی سینانی نوٹیفیکیشن بیت ہیں، سین یکیں ٹائم چینج کنگ بہ بنت ہیں اور پی ایچ ڈی ہولڈر آرگ بہ بیت ہیں۔ اور آ گوشیں ایچ ایس سی رولز کہ ہستاں، ہر ڈپارٹمنٹ ایچ او ڈی بنت ہیں، آ پی ایچ ڈی ہولڈر بہ بنت ہیں۔ اور ہمے کہ ہمے کمپیوٹر سائنس ہے ایچ او ڈی کارگ ہیں، دگہ نوکیں ٹیچر ایچ او ڈی کارگ ہیں، آ بھی ایم فل ہے، آ رکاری اشی تائی تا فرق چی ہیں؟ ہمے سر انو پروسیس چلگ ءَ، منی ششمی سیمسٹر ءَ، شکر الحمدللہ تنی کسی سر سعید تی نیمگا ما چوشیں چیز نہ دیستا۔ آئی ہما گوں ہر چیز بوتا یا گوں ما شریں طریقے گوں ما بیہیو کرتا۔